الحمد لله هذا المعرض معرض عالمي اللي جا المغرب، وتبارك الله زعما كاين نجاح كبير، العدد ديال الزوار كبير، وكان عندنا الحمد لله مجموعه من اللقاءات اللي غتقد تسمح ان شاء الله الناس تخلق شراكات بين الشركه ديالنا وشركات في الشرق الاوسط وفي افريقيا. وكنظن ان هذه مناسبه لاننا نبينوا بان في المغرب كاين انتاج على المستوى ديال الرقمنه، على مستوى ديال الحلول الرقميه، وهاد المنتوجات كيقدروا يمشيو حتى للعالميه. الحمد لله كان مجموعه من الشركات الناشئه اللي بينت حتى هي على قدرات مهمه في مجالات الحلول الذكيه، الذكاء الاصطناعي، الرقمنه الى اخره، وهذا كله ان شاء الله زعما كيبين بان المغرب قد يولي ان شاء الله في المستقبل مركز عالمي في المجال ديال الحلول الذكيه والحلول الرقميه. بالنسبه للمجال ديال الصحافه، انا كنتمنى انه يكون ان شاء الله واحد العمل يد في اليد بين القطاع ديال الرقمنه مع القطاع الاعلامي، باش نحاولوا اننا اولا نهيئوا ونكونوا الصحفيين في المجال ديال الذكاء الاصطناعي، لانه مجال اللي غيقلب الطاوله على الطرق الاستعمال التقليديه، وغيجعلنا اننا نمشيو لقدام. فكنظن انه دي سيرتيفيكا بحال لي سيرتيفيكا اللي عندهم علاقه بالديجيتال سوليداريتي سيرتيفيكيت او دي سيرتيفيكا واحد اخرين، يمكن يعاونوا اننا يكون نفس اللغه اللي كنتحدثوا بها في المجال الرقمي، نفس الكلمات، وفي نفس الوقت ما نهولوش هذا المجال الرقمي ونعطيو له القيمه ديالو في نفس الوقت. نتمنى ان شاء الله ان هاد لي ريكومونداسيون يساهموا بانه يقربوا الاعلام من هذا المجال اللي هو مجال حيوي بالنسبه للبلاد، ومجال اللي قد يعطينا واحد المنطق ديال لا سوفرينتي نيميريك او يعني السياده على المستوى الرقمي. لوندرو كي تري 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 انغريابل كي كومبورت ان كووركينغ او لي ستارت اب بوف ترافاي انسومبل اي او يل بوف اوسي افوار لو فيدباك دو لور كونسوماتور فينو اي لو فيدباك دي اغريكولتور. On a aussi un Fab Lab et une Farm Lab dont on teste et on assure le processus itératif des solutions agritech. On a aussi notre démonstrateur qui est une marketplace physique pour les startups et pour les solutions agritech. Je tiens à signaler que nous sommes le plus grand réseau des démonstrateurs marocains dans le niveau de AgTech, AgriTech, WaterTech et FoodTech, et aussi dans le domaine de l'agro-industrie et le green aussi. GITEX nous a permis d'avoir plusieurs opportunités et aussi d'être en contact avec les organismes internationaux qui travaillent sur aussi, qui ont la même vision que la nôtre. Et je vois clairement que la presse, surtout la presse marocaine, c'est un support pour les initiatives telles que la nôtre. Mais je tiens à signaler que il y a un manque dans tout ce qui est mots techniques, dans tout ce qui est connaissances techniques dans quelques domaines, surtout les domaines technologiques. Mais c'est quelque chose que je pense qu'on doit aussi, qu'on assume aussi la responsabilité, car on doit travailler ensemble avec tout l'écosystème pour qu'on puisse assurer le scale-up de l'écosystème marocain et les intervenants marocains. Alors mes relations avec les médias, les besoins, il faut savoir que les besoins évoluent. Et les médias stagnent un peu quand même. Il faut que les médias évoluent aussi avec le temps, avec les besoins qui évoluent aussi. Les formations, etc. Bon, il faut vraiment que les médias soient présents, soient évolués un peu, parce que c'est pas le cas aujourd'hui. Et il faut se focaliser aussi sur les médias digitales. C'est très important. L'armée américaine a dit qu'on est dans un vu cas, il y a un assez de sera, il y a un assez de changement. La masbune vit le bonnachi, on ne voit plus rien après une année. Il y a quelque chose qui a هي شركة بتساعد الترانسفورماسيون ديجيتال وأجيل، بتساعد الشركات تليفري الحاجات بأسرع وقت وتليفري الشيء المضبوط. فوصلنا على المغرب من 3 سنين، هي شركة انترناسيونال موجودة بفرنسا بروكسل وموجودة أوسي بهولندا ولوكسمبورغ وسويسرا. وصلنا على المغرب من 3 سنين لنساعد الشركات المغربية والوزارات أوسي علشان يعملوا ترانسفورماسيون ديجيتال رقمنا بطريقة أجيل، يعني من طلع الفالور وبسرعة عالية.
صراحة المشاكل اللي عم تواجهنا هي كيف نجيب العالم تشتغل معنا. التالون بالمغرب مش موجودين بزاف، لأنه التالون عم بيروحوا على أوروبا. التالون بدنا نعمل لهم موتيفيشن، وكمان ما عنا الميدياتيك، ما عنا الميدياتيك ما بيقدروا يحكوا لغتنا. فاللي نحن بنحبه أنه يكون معنا يمكن كوفرتير ميدياتيك عالية، يفهمونا ونفهمهم، يفهموا لغتنا ونفهم لغتهم، ويقدروا يعملوا لنا كوفرتير ميدياتيك للإيفنمون اللي نحن بنعملهم. لأنه في كتير إيفنمون عم تصير، مثل جي تاكس، مثل أجيلوميد، مثل أجيل بأفريكا، بالسنغال، بداكار، ولا هلأ عنا إيفنمون ل 9 ديسمبر بكوت ديفوار. بس نحن بحاجة لجورناليست يكون بس لما أحكي معه يفهمني، وبس لما عشان هيدا يكون في عنا كوفرتير ميدياتيك كاملة، مش بس بالمغرب، بأفريقيا، علشان نقدر نساعد التالون يفهمونا ونشرح لهم بطريقة أكثر قريبة لهم. شكراً.